اور مرچی سک منا باز خوشی ہے کہ یک حب لوکل مردم، حب انچو کہ خورشید گوشتا کہ حب سٹی ءَ را آباد کنوکیں مردم کہ اے علاقہ ءِ اور ہمے شما ءِ نا، اور شما مئے گوں ہمراہ داری کو۔ انچو کہ ستار گوشی 97 ءَ چے کہ من ستار اسکول ءِ کلاس فیلو بوتوں، اسکول ءَ اور وانگ ءَ اتیں۔ ستار ءِ قائدانہ صلاحیت منا یاد ءَ۔ ما ستار ءِ پشتا نعرہ جنوک بوتگیں، مئے لیڈر ءَ ستار۔ ستار ءَ یاد بی، پدا مئے بی ایس اے زون ءِ جنرل سیکرٹری ءَ۔ ما ستار ءَ چہ رند ءَ آوکیں، مارا چہ دیما بوتا۔ اور من ہمے سمجھاں کہ واحد، ستار یا کامران یا کہ ہرچی کہ شمئے دگہ مردماں کسے کہ آ نا وتی اگر قوم پرستانہ سیاست یا بی این ایم یا بی ایس او ءَ یل داتگے، آئی ءِ وجہ ما ایشانا نہ گوشاں، آئی ءِ وجہ شما عوام ءِ۔ چہ کہ شمئے عوام ءِ کوئی معاملات انچیں بوتگاں، شما ایشانا پریشر کتا، واجہ ادا مارا ہچ نیست، اودا برویں، اودا بلائیں بلکہ دو دو شہدکی نہریں بیاں۔ شتگیں اودا تو اودا واقعی یک نہرے ہستے، من یاد ہے۔ جب اور کے میں گسا نہ شمے گا انچو انچو آپ کئے۔ بلے افسوس گپ یار، حب سٹی ما کہ گوشیں سونے کا چڑیا۔ حب سٹی ما گوشیں بھی بلوچستان درستیں مزنیں انڈسٹریل سٹی۔ اور وتی ڈسٹرکٹ ءِ حوالہ ءَ ما گوشیں واقعی مئے سکیں بلائیں نام ہے پورا بلوچستان ءِ توکا۔ انچیں نام ءَ گراں کہ آ ہمے سمجھاں کہ ادا مئے مخلوق جو رہائش ہے، جو اوریجنل جینوئن رہائش ہے، آ سک آسودہ ہے۔ بلے ادا بیائے بگندے کہ مارا ای سٹی سینٹر، سٹی ءِ توکا مارا یک بندے بھی نہ ملی۔ ستار جان انچو نہ؟ یک بندے بھی مارا نہ ملی سٹی ءِ توکا۔ ہاں، اسی اے قدیم، کوہنیں قدیمی یک نہرے کہ اور اے جو استے پب کوہ آ کہ کہیں آپ درا اشی توکا چے، پہ گٹر نالہ توکا بھی شن بوتا۔ مرچی ما اشی را کور کت نہ کتا۔ ما ہما شپاں کہ یعنی سہ چار شپ ہفتگی اور بوتا کہ اے زاگاں، اے گنڈواں، ایشاں چی طریقہ ءَ گزارہ کتا، چی طریقہ ءَ گوستگا۔ من اکثر ہمے ٹائما عابد جان ءَ گوما رابطہ کتا، عابد جان بدے حالاں، ایشانی چی پوزیشن ہے؟ عابد جان منا گوشتا کہ پوزیشن ہے، ہر چیزے، مردم بروتے ہمودا چنے بکا، معلومات بکا، سنگتانی کو میں جندے ذات ہے، ہرچی مدد ہیلپ بھی ما برواں بکنا۔ عابد جان گوشتا چو بہادر مردماں، چو بہادر مردماں کسی دیما دست دراج نہ کنا۔ پاٹرا ءِ مردم، بلے وتی محنت ءَ چہ، وتی سخت جانی ءَ چہ، بہادری ءَ چہ مشکلات ءِ سامنا۔